مرحبا بكم كعادتنا الكرام. باش تسجلوا معنا في إليوس أكاديمي، ما عليك أن تدخل البلاتفورم نتاعنا iliosacademy.tn، تنزل الانسكريبسيون، يخرجوا لك عروضنا، تعمل شوازير soit offre solo soit offre basique، puis tu suis méthode de paiement هذايا. Merci à vous. مشاهدة طيبة. Aslema, Neskol. Bon, cette séance va commencer à 17h. Bien, qu'est-ce qu'on va faire aujourd'hui? Bon, cette formation gratuite a été organisée par Ilios Academy en collaboration avec Physique Academy. On va commencer par la première, c'est l'électricité. Aujourd'hui, on va donner quelques informations nécessaires dans le thème de l'électricité. Donc, on va passer à notre présentation. Bien. On va commencer par le plan. Alors, on va commencer par quelques généralités, puis on va énoncer à nouveau la loi des nœuds et la loi des mailles. Ensuite, la loi d'Ohm, puis on va s'intéresser au courant alternatif, puis on va faire deux applications. D'accord? N'hésitez pas à poser vos questions dans n'importe quel moment. Hein? Allez-y, Louled. C'est quoi un courant électrique? Allez-y. Hein? Monsieur, c'est l'intensité électrique. Symbole نتاعها I ou l'unité l'ampère. On fait ça en mètre. Avec l'intensité électrique. Elle a dit que le courant. Le courant. Tension. L'ensemble des électrons. Monsieur, passage des électrons. Oui. Le mouvement d'ensemble de porteurs de charge électrique. Très bien. Donc, ترى نتبعوا مع بعضنا السيمولاسيون هذه. تشوفوا فيها ولا؟ Oui. Ben, très bien. Donc, c'est un circuit électrique qui comporte un générateur, un électrolyseur, un interrupteur, une lampe et un fil conducteur en cuivre. Donc, si l'interrupteur est ouvert, si on va observer le mouvement des électrons dans ce fil conducteur, comment on peut décrire le mouvement des électrons? Si on veut décrire le mouvement des électrons au sein de ce conducteur, comment je vais décrire le mouvement de ces électrons? Allez-y. Sachant que l'interrupteur est ouvert, pas de courant électrique qui circule dans le circuit. Comment se déplacent les électrons? Désordonné. Donc, quand vous voyez que le mouvement des électrons est désordonné, pourquoi on a mis aussi une solution électrolytique ici dans l'électrolyseur? Car les solutions électrolytiques aussi conduisent le courant, d'accord? Bien. Permet. Voilà. Donc, ici, quand vous voyez donc, dans ces solutions électrolytiques, il y a des ions. Les ions Cl- et les ions Na+. Kif, comment je veux décrire le mouvement de ces ions? Désordonné. Donc, les ions se déplacent avec un mouvement désordonné. Mais si maintenant je ferme l'interrupteur, donc il y a un courant électrique qui circule, et si je vais visualiser à nouveau le mouvement des électrons, bien déterminé. Donc, le mouvement des électrons dans le conducteur ohmique, quand vous voyez ici que les électrons se déplacent ici suivant un sens bien déterminé, d'accord? D'accord. Donc, quel est le sens des électrons? Anode vers le Du cathode. plus vers le moins. Du plus vers le moins. زيد ثبت شوية مليح في السens. شوف السens نتاع les électrons, comment ils se déplacent. De la borne négative vers la borne positive. Avec le sens de déplacement des électrons dans le circuit, d'accord? D'accord. Le sens du courant, il est énoncé conventionnellement بالفلاش هذوما vert, les flèches vertes.
le sens du عكس courant السens circule, نتاع voilà, الأمبير. عكس السens نتاع les électrons. Donc, le courant électrique circule de la borne positive vers la borne négative, mais les électrons se déplacent, comme vous voyez, de la borne négative vers la borne positive. Ben, là, pour les électrons. توا كي نجيو نشوفوا توا les ions, comment ils se déplacent. De anode vers le cathode. Bien. Voilà. ترى شوف هذوما les boules vertes هذوما نتاع les ions Cl- qui sont des ions chargés négativement. ترى اعطيني السens de déplacement. Elle se déplace vers cet électrode هكا ولا نتاع l'électrolyseur. Oui. اللي Plus هي vers le moins. اللي هي branchée في البورن بوزيتيف هكا ولا لا؟ Eh, معناها la borne positive هذه نتاع الجينيراتور attire les ions négatifs, d'accord? والبورن négative هذه نتاع الجينيراتور attire Les ions les ions positifs. positifs. Allez, en conclusion, c'est quoi un courant électrique? Voilà, le courant électrique, il est assuré par qui? Des électrons. Voilà. Donc, le courant électrique, là, hein? Le courant électrique est produit par le déplacement. Donc, c'est un déplacement d'électrons dans un matériau conducteur, c'est-à-dire dans les solides, dans les métaux en général, et par le déplacement des ions dans les solutions électrolytiques. معناها إذا كان عندك un solide, un métal, le courant électrique il est assuré par le déplacement des électrons. Si les électrons se déplacent, on dit qu'un courant électrique circule dans le conducteur. Et si tu as une solution électrolytique, comme مثلا une solution de NaCl, donc le courant électrique dans ce cas est assuré par qui? Mais pas par les électrons, mais avec Les ions. les Par ions. les ions. Voilà. Donc, واضحة notion تاع الcourant électrique? Oui. Oui, monsieur. oui. Bien, Oui. on passe. Hein. Alors, maintenant, la tension électrique. Donc, c'est quoi une tension électrique? Hein? عندك فكرة على tension électrique, c'est quoi? La différence de potentiel يعطيك الصحة. C'est quoi la différence de potentiel? V moins VA moins V plus. راه إجا نسهلوها شوية نحن. C'est par exemple UAB égale VB moins VA. Oui, c'est la définition mathématique. Mais le sens physique, c'est quoi? Regardez cette pile. Donc, la pile possède deux bornes, le pôle positif et le pôle négatif. Ouais. Ben, qu'est-ce qu'il y a dans le pôle positif? En comparant, autrement dit, en comparant le pôle positif avec le pôle négatif. Donc, là, je n'ai un défaut d'électron. Oui, mais dans l'autre pôle en excès. Il y a un excès d'électrons. Comme vous voyez ici, il y a une différence au niveau de la charge électrique dans les deux pôles. Femme différence. C'est clair? Cette différence d'état électrique entre deux bornes, ça s'appelle le potentiel électrique. Donc, la différence de potentiel électrique, إذا كان نحبوا نسهلوا كلمة potentiel électrique, on dit tout simplement c'est la différence entre deux états électriques. Le premier pôle possède un défaut d'électrons, le deuxième pôle possède un excès d'électrons. D'accord? Mais si on fait, par exemple, regardez cette vidéo, si on va fermer, par exemple, cette pile avec un fil conducteur. Bien. Alors, شفتوا الأولاد لهنا كي سكرنا البيلة par un fil conducteur. Les électrons peuvent circuler. معناه إذا كان أنا سكر البيلة هذه avec un fil conducteur هك تولي عبارة عندي un circuit électrique هكا ولا لا؟ Oui. Donc لهنا معناها إذا كان عندك deux charges de signaux opposés عندك لهنا il est chargé positivement وهذه chargé négativement لهنا باش تصير attraction هكا ولا؟
معناها les électrons هذوما qui sont en excès في le pôle négatif vont se déplacer dans ce sens pour récupérer le manque الموجودة في le pôle positif. Donc هذا الديبلاسمون هذا اللي صار نتاع les électrons هذاك هو ce qu'on appelle le courant électrique. فهمتني؟ Ok. D'accord? Ben. Mais là, c'est quoi la tension électrique? C'est tout simplement, c'est la différence de potentiel électrique qui existe entre deux bornes. On a un potentiel électrique. إذا كان نحبوا نعبروا عليها بكلمة ما أسهل. C'est l'état électrique, tout simplement, état électrique. فاهمين الأولاد؟ Oui, monsieur. Est-ce qu'il y a des questions? إذا كان عندك question, n'hésitez pas de la poser. C'est clair? Oui. Bien. Oui. Maintenant, on passe à l'intensité électrique. Allez-y. أنا راني حاجتي توا بالسونس فيزيك نتاع l'intensité. ما تقوليش on mesure l'intensité avec un ampèremètre, l'unité et l'ampère. نعرفوا الكلام هذا الكل. أعطيني السونس فيزيك. C'est quoi l'intensité électrique? وقتاش نقول عندي une intensité électrique؟ ترى le courant électrique qui est caractérisé par une intensité électrique. Chaque courant qui circule dans un circuit est caractérisé par une intensité électrique. Mais c'est quoi le sens physique d'une intensité électrique? La quantité d'électrons par temps. Voilà. Voilà, donc c'est la quantité de charge qui parcourt un conducteur pendant une durée delta t. Regardez l'image هذه. Donc là, قداش عندي من coulomb qui passe dans ce conducteur pendant une seconde. عندي 4 coulombs هكا ولا؟ هذه عندي 4 coulombs هكا ولا؟ في une seconde. معناها autrement dit راهو عندي 4 ampères. معناها chaque seconde il passe combien de charge? 4 coulombs. D'accord? Par exemple, regardez ici. في نفس الدوري في une seconde قداش عندي من coulomb؟ 8 coulombs. معناها si la quantité de charge augmente, l'intensité du courant augmente. معناها l'intensité du courant dépend de la quantité de charge qui passe au sein d'un conducteur. D'accord? D'accord. Voilà. Maintenant, si on va définir maintenant l'intensité électrique, qu'est-ce qu'on va écrire? I égale à quoi? Donc, c'est la quantité de charge, par unité de temps. D'accord? Voilà. Les unités maintenant. Q en coulomb ou T en seconde. Voilà. Q en coulomb. Ou le temps en secondes, ou l'intensité en ampères. Si on va écrire cette relation sous une autre forme, qu'est-ce qu'on va écrire? I est égal à quoi? Donc, cette quantité de charge est égale à quoi? Quelles sont les entités qui se déplacent? Quelles sont les entités qui se déplacent? Même les électrons, ou les... معناها la quantité de charge est égale à quoi? C'est le nombre d'électrons fois la charge d'un seul électron. هكا ولا؟ fois moins E. Voilà. C'est le nombre d'électrons fois la charge d'un seul électron divisé par la durée delta T. Voilà. On peut mettre une valeur absolue si on travaille en courant continu. En courant continu, l'intensité est positive. D'accord? Bien. Alors, la charge élémentaire, moins E, la charge élémentaire est égale à quoi, la valeur? C'est 1,6, 10 à la puissance moins 19 coulombs. Et la charge d'un électron, E- est égale à quoi? Moins 1,6, 10 à la puissance moins 19 coulombs. Vous voyez, c'est la charge d'un électron, d'un seul électron. D'accord? D'accord. هذه راهو ريت الريلاسيون هذه باش تقراو بها اول شابيتر في الباك. فهمتني؟ اول شابيتر في الباك باش ترجع لكم الريلاسيون هذه. دونك
I est égal Q sur delta T. D'accord? والاخرى نسحقوها. هذه نو مش برشا نو. جوست هكا تاخذ عليها ايدي وكا. D'accord? Bien. Allez-y, on passe. Hein? La résistance maintenant. Oméga. Allez-y, c'est quoi une résistance? C'est un conducteur ohmique. Hey, c'est un conducteur ohmique. نحكيك توا le sens physique. C'est quoi le sens physique de la résistance? Allez-y. يا الولاد ترى شوف ليماج هذيا بالك تقرب لك الصورة أكثر. Diminution de la quantité d'électrons partant. Non. شوف لهنا عندي معناها عبارة على كانال où il passe l'eau هكا ولا؟ توا كي تقارن أنت لو باساج دو لو في السيتواسيون الأولى والسيتواسيون الثانية. Si tu vas décrire le passage de l'eau ما بين السيتواسيون الأولى والسيتواسيون الثانية ترى أعطيني الكلمة اللي باش تعبر عليها. Comment il passe l'eau في السيتواسيون نيميرو 2؟ Plus vite que situation numéro 1. Non. لهنا عملنا كومبريسيون اللي كان عملنا لها كومبريسيون ضيقنا فيها شويه. دونك الماء كيفاش باش يولي يتعدى لهنا؟ S'oppose au passage du courant électrique. لا شوف راني ما نحكيش على كورون ولا حتى شيء لهنا نحكي على معناها انالوجي افيك معناها الهيدروليك. قلت لك عندي كانال وفيها يتعدى الماء. قلت لك قارن الباساج نتاع الماء ما بين السيتواسيون الاولى والسيتواسيون الثانيه ساشون في السيتواسيون الثانيه اللي ضيقنا معناها في الكانال لهنا. دونك كي ضيقنا نحن في الكانال كيفاش ولا يتعدى الماء؟ Faiblement. ماهيش هذه الكلمه اللي حاجتي بها. ماهيش هذه الكلمه اللي حاجتي بها. الكاباسيتي مش برشا اللي تتعدى. On dit tout simplement, regardez, on dit que l'eau, لهنا في situation numéro 2 passe difficilement. هكا ولا لا؟ تو واش في situation الاولى لهنا l'eau il passe facilement. لهنا il passe difficilement. هكا ولا؟ معناها الريزيستانس هذه هي عباره على شنية؟ سي traduit quoi en fait? Traduit la difficulté avec laquelle les électrons passent dans un conducteur. D'accord? معناها إذا كان les électrons dans un conducteur يتعداو بصعوبة معناها الماتريو هذاك سي ان ماتريو ريزيستون. نعطيك معناها شيما باش تزيد تفهمني أكثر. كي ناخذ أنا مثلا الفير وناخذ الكويفر مثلا les atomes de fer ils sont comme ça. Regardez. Ou les atomes de cuivre ils sont comme ça. فما اسباس معناه اذا كان لي زيلكترون باش يتعداو لهنا وين باش يتعداو اسهل؟ في الكويفر. صحيح على خاطر فما اسباس معناه لي زيلكترون لهنا في الكويفر يتعداو اسهل من الفير. معناها انا هو لو ماتريو لو بلو ريزيستون انا اللي عنده ريزيستانس اكثر. لو فير معناها لو فير اي بلو ريزيستون que le cuivre. على خاطر les atomes de fer عملوا فريناج les électrons. معناها إذا كان عندك un matériau يعمل فريناج les électrons الماتريو هذاك عنده ريزيستانس importante. d'accord? واضح الولاد؟ voilà. معناها c'est quoi une résistance électrique? C'est tout simplement c'est le freinage des porteurs de charge. هذه معناها une résistance. d'accord? وشنو هو ليفي نتاع une résistance كي نحطوها في السيركوي؟ اليزي ترى شالو اذا كان مثلا انا عندي سيركوي صحيت اذا كان انا عندي سيركوي فيها هكا جينيراتور وفيها لامب هكا هاو سي اون فيرم لو سيركوي لهنا لا لامب فا بريي هكا ولا اذا كان نحطها وانا ريزيستانس في السيركوي et je ferme le circuit. Elle protège. Dans ce cas, est-ce que l'éclat de la lampe, est-ce que la lampe va briller de la même façon? Elle va briller faiblement. Voilà, elle va briller faiblement. وتنجم ما تشعلش جمله اللامب إذا كان عندك ريزيستانس قوية. داكوردو؟
وي سي كلير؟ وي وي. باهي اذا كان نحط ايزولون انا كريمون توا نحط ايزولون لامب ne s'allume pas. صحيح اذا كان نحط ايزولون كوم سا اسكو لا لامب va briller bien évidemment la lampe ne brille pas dans ce cas علاش Car l'isolant ne conduit pas le courant. courant. c'est-à-dire quelle est la valeur de la résistance d'un isolant هي نفسها مسيو اليو نتاع الجينيراتور. لا نحكيك على الريزيستانس نتاع ايزولون زيرو. بالعكس نو بالعكس اذا كان الريزيستانس زيرو معناها l'infini. صحيح دونك لا ريزيستانس دان ايزولون a une résistance très grande elle est infinie معناها ما يخليش ليزولون ما يخليش لي زيلكترون يتعداو فهمتني متفاهمين Oui. Voilà. On passe. La notion d'un dipôle. حاجات هذوما سامبل لازم تكون عندنا فكره عليها قبل ما نفا كومونسي البروغرام تاع الباك. تو مثلا اول شابيتر في الباك باش تقراوه هو ديبول اسمه ديبول كوندنساتور ومن بعد تقراو ديبول ار سي. كلمه ديبول موجوده لهنا. ايش معناها ان ديبول؟ باغ اكزومبل هذوما دي زيكزومبل دو ديبول. فوالا كيما هذه الديود باغ اكزومبل الديود عندها ان بول بوزيتيف بول نيجاتيف الموتور بول بوزيتيف بول نيجاتيف البيل كيف لا لامب كيف الالكتروليزور كيف معناها ان ديبول سي كوا تو سامبلومون on appelle dipôle en électricité tout appareil électrique ou composant électronique ou montage même هذه زيد ركز لي عليها ou montage électrique possédant deux bornes معناها اي اباري الكتريك كيما اللامب كيما الموتور اكسيتيرا والا كومبوزون الكترونيك كيما الديود باغ اكزومبل والا ميم ان مونتاج تقول لي انت ايش معناها ان مونتاج الكتريك بوسيدون دو بورن هكا ولا لا؟ مسيو يا اخي الديبول ال سي هو يعتبر معناتها ان مونتاج يعطيك اما هو ديبول خاطر مو كوندنساتور وريزيستور هذاك شنو نقصدوا بها لهنا ان مونتاج الكتريك معناه ينجم يكون عندك مونتاج مثلا شوف عندك ريزيستور عندك مثلا لامب وعندك مثلا موتور والا لامب اخرى ما يسالش فهمتني عندهم لهنا دو بول لو بول ا ولو بول بي هذا يتسمى مونتاج شفت هذا يتسمى المونتاج مونتاج الكتريك هل مونتاج الكتريك هذا اللي كي كومبورت دو لامب وريزيستور هاكا عنده دو بول ا والبول بي معناها المونتاج الكتريك هذا يتسمى زاد ديبول فهمتني وي سي كلير وي فوالا اون باس في لي ديبول عندنا دو تيب لي ديبول جينيراتور اي لي ديبول ريسبتور هذوما دي زيكزامبل نتاع دي ديبول جينيراتور كيما لي بيل هذوما نتاع المونغالا ولا البيل بلات والا الباتري والا الباتري نتاع التليفون والا الجينيراتور هذا دو تونسيون هذوما كلهم دي ديبول جينيراتور دونك لو ديبول جينيراتور capable de faire quoi dans un circuit électrique de donner fournir l'énergie. يعطيكم الصحة. Donc un dipôle générateur est responsable de l'établissement du courant dans un circuit. معناها c'est le responsable d'établir ou de donner ou de fournir un courant électrique dans un circuit électrique. D'accord? D'accord. Voilà. قبل ما نتعدى للديبول ريسبتور علاش الجينيراتور يعطي لو كورون تو ناخذ ليكزومبل نتاع البيل هذايا علاش لا بيل elle peut donner au circuit extérieur des électrons معناها quelle est la grandeur capable de pousser les électrons à circuler voilà de mettre en mouvement les électrons dans un circuit électrique la tension la femme grandeur أخرى la tension قلنا c'est la différence c'est la différence شنو هي عندها البيل هذيا puissance نو هاي تتذكروها نتاعك الدوزيام اني هذيك لا فورس الكتروموتريس والشكل تجي في الكورب بي ولا حكايه كيما هذيك دونك تتذكرها لا فورس الكتروموتريس او هذيا
La force électromotrice E, c'est la grandeur capable de mettre en mouvement les électrons dans un circuit. Autrement dit, هي اللي تدز les électrons في السيركوي. فهمتني؟ فوالا. وهالفورس électromotrice هذه ما عند كان لي جينيراتور برك عندهم لي فورس électromotrice. فهمتني؟ C'est clair? Oui, c'est clair. Ben, نتعداو توا les dipôles récepteurs كيما la lampe, l'électrolyseur, les diodes. هذا سي ديود LED هذايا الليد. هذه ديود نورمال تسمى ديود دو ريدريسمون. هذا سي ان موتور وهذه سي ان ريزيستور. الوغ سي كوا ان ديبول ريسبتور؟ اذا كان الديبول جينيراتور capable de fournir le courant. recevoir l'énergie électrique. يعطيك الصح. Donc un dipôle récepteur utilise le courant pour fonctionner tout simplement. C'est clair? معناه هو ياخذ الكورون هذاك، ياخذ l'énergie، ياخذ البويسونس اللي يعطيها له الجينيراتور pour fonctionner باش يخدم به. La lampe brille, l'électrolyseur dégage معناه une réaction chimique, la diode LED brille, le moteur tourne, etc. Bien. نجيو توا quelques définitions importantes في السيركوي électrique. Bien. هذه c'est quoi? C'est quoi un nœud? C'est un point du circuit reliant au moins deux bornes de deux dipôles. معناها هي point ثبت في الكلام، هي عباره على point من السيركوي، مي شي يقع فيها البوان هذيك qui relie au moins deux bornes de deux dipôles. معناها تربط deux bornes de deux dipôles. D'accord? مثلا ريت البورن هذه نيجاتيف نتاع الجينيراتور، شفتها؟ البورن نيجاتيف هذه نتاع الجينيراتور، هاي مربوطه بالبورن هذه نتاع اللومب، شفتها مربوطين الزوز لهنا، ما هنا لهنا عندي نو، سي كلير؟ وي. البورن نيجاتيف هذه نتاع الجينيراتور هاي مربوطه زاده بالبورن هذه نتاع الموتور، معناها حتى لهنا عندي نو، سي كلير؟ بيان. باهي هذه توا الدوره هذه شنو يسموها؟ ماء. ما يعطيك الصح. C'est quoi une maille? C'est l'ensemble de branches formant une boucle fermée. Donc هي عباره على ensemble de branches qui forment une boucle fermée comme ça. نجيو توا اش معناها une branche؟ هاي par exemple الحمراء هذه، الليني الحمراء هذه c'est une branche. C'est la branche principale. علاش تسمى branche principale؟ على خاطر c'est celle qui contient le dipôle générateur. D'accord? إذا كان عندك برانش فيها الديبول جينيراتور تتسمى برانش برانسيبال. والخضراء هذه باغ اكزومبل شنو تتسمى؟ une branche secondaire car c'est celle qui contient un ou plusieurs dipôles récepteurs. معناها البرانش سكوندير فيها دي ديبول ريسبتور والبرانش برانسيبال فيها لو ديبول جينيراتور. مش بالضروره يكون فيها جوست لو ديبول جينيراتور، ينجم يكون فيها ديبول جينيراتور اي دوتر ديبول ريسبتور. داكوردو؟ Oui. باش معناها دونك اون سو بازون على لي دو ديفينيسيون هذوما تنجمش تعرف لي اش معناها اون برانش؟ هاي ترى كي تغزر دونك لي شيما هذايا اسكو نجمو نعرفوا سي كوا اون برانش؟ انا دونك حاجتي بالديفينيسيون تاع البرانش برك. سي كوا اون برانش؟ Relie entre les dipôles. نو. ترى شوف البرانش الحمراء هذيا محصوره ما بين شنيا وشنيا؟ محصوره ما بين النو هذه والنو هذه. باه والبرانش الخضراء هذه محصوره زاده ما بين النو هذه والنو هذه. مالا حتى هذه نجم نسميها برانش انا؟ ايه نجم نسميها برانش على خاطرها محصوره ما بين دو نو. معناها البرانش هي عباره على شنيا؟ هي عباره على بورسيون في السيركوي كومبريز انتر دو نو. سي كلير؟ دونك لو برانش c'est une portion du circuit comprise entre deux nœuds. C'est clair? Oui. والبرانش هذه فيها une branche secondaire
ou branche principale. C'est clair? C'est clair. Oui. Est-ce qu'il y a des questions? Ça va? Oui. Bien. Oui. الماي مش نورمالمون تربط ما بين 3 برانش. بون مش بالضروره هو قال لك انسومبل دو برونش فورمون اون بوكل فيرمي دونك اذا كان عندك انت برونش هذه الاولانيه وعندك برونش اخرى تنجم تكون اون بوكل فيرمي. اذا كانت تكونت لك اون بوكل فيرمي دونك سي اون ماي دونك مش بالضروره تكون 3 برونش نو il suffit de برونش النو. ايه انت قلت لي الماي ولا النو؟ نو فوالا النو لازمها تكون لانترسيكسيون دو 3 برونش. وي البرونش هذه والبرونش هذه والبرونش هذه خاطر كي تنحي البرونش هذه البوان هذه ما عادش تولي نو. فهمتني؟ فهمتك. فوالا. اما الماي pour construire une maille il suffit de branches برك pour construire une maille. D'accord? D'accord. Voilà. Allez, on passe. Le sens du Coran. Allez, l'ouliad. Le plus, le moins. Mais le borne positive, les bornes négatives. Voilà, comme vous voyez dans ces exemples. شو تسمى المونتاج هذايا؟ Circuit électrique. Montage en série. En série. وهذوما زوز مونتاج En parallèle. هذه الكلمة هذه ما نحبش نسمعها يا الأولاد راهو اللي هي باراليل. ما نقولوش باراليل. ديريفي. En dérivation. Voilà. علاش كلمة en dérivation؟ على خاطر le courant se dérive. D'accord? إذا كان الكورون se dérive comme ça في السيركوي وقتها نقولوا اللي المونتاج نتاعنا اللي en dérivation. D'accord? Oui. Voilà. هاي لوا دي نوتر. هاي ايش تقول لنا لوا دي نو؟ اذا كان انت عندك كورون برينسيبال كوم سا اي لهنا هو كان عندك نو دونك سو كورون برينسيبال il va se dériver en deux sous-courants. Donc le courant I1 et le courant I2. Donc comment on va écrire مثلا هنا اذا كان نحب نحسب لي نو في السيركوي هذا قداش عندي من نو A والنو B هكا ولا؟ ايه. باهي اذا كان نحب نطبق اللوا دي نو لهنا في النو A كيفاش نكتبها ترى؟ في النو A I égale à I1 plus I2. يعطيك الصحة. وكي نحب نطبقها في النو بي فات اتونسيون. هاي I1 plus I2 égale à I. I1 plus I1 plus I2 égale à I. D'accord? مسيو بالله علاش جبت العكس؟ على خاطر اللوا دي نو تقول لنا اللوا دي نو سي لا somme des intensités qui arrivent à un nœud est égale à la somme des intensités qui en partent. معناها الداخلين est égal الخارجين. تو في النو بي هذيا الاي A والاي 2 هما الداخلين للنو. شفت؟ اي. والاي هي اللي خارجه منه. فوالا. علاش هذاك علاش كتبناها هكا داكوردو. وفي النو A الاي هي اللي داخله للنو والاي 1 والاي 2 هما الخارجين منه. داكور؟ داكور. هاي طبقها لي مالا تو في البوان سي لهنا. ها في البوان سي اليزي. هاي انا هي الانتونسيتي الداخله للبوان سي للنو سي I2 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 خارجه 3 I3 plus I4. Voilà, يعطيكم الصحة. Voilà. Très bien. Donc la loi des nœuds, c'est la somme des intensités des courants qui entrent par un nœud est égale à la somme des intensités des courants qui sortent du même nœud. D'accord? Donc c'est la somme des intensités qui arrivent à un nœud est égale à la somme des intensités qui en partent. نجموا نكتبوها حتى هكا. C'est la somme des intensités qui arrivent à un nœud est égale, qui est l'entrant, les intensités entrantes, est égale à la somme des intensités sortantes. D'accord? C'est clair? Oui. Le symbole là est معروف. C'est le symbole de la somme. De la somme, oui. معناها إذا كان نكتب أنا la somme lorsque I est égal à 1 à 3 de I هكا comme ça. كيفاش نكتبها مالا هذه؟ I1 plus I2 plus I3. يعطيك الصحة I1 plus I2 plus I3.
معناها انا جيست الكتابه اللي كتبتها لهنا معناها كتبت ايكواسيون باش نعبر على الجمله هذه فهمتني سي لا سوم دي انتنسيتي كي اريف اون 30 معناها لي انتنسيتي اون 30 est égal à la somme des intensités sortantes فهمتني وي فوالا وي لا لوا دي ماي لهنا الولاد لازم نركزوا شويه في اللوا دي ماي خاطر باش تخدموا بها برشا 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 في الباك لا كوردو دونك انا عندي كومبيان دو برانش لهنا الساعه في السيركوي هذه ترى قداش من برانش 4 برانش نعطيك الصح لا برانش بي ان هذه سي لا برانش برينسيبال هكا ولا لا برانش بي ا لا برانش ا بي اي لا برانش بي ان هكا ولا تري بيان دونك اول حاجه كي نحب انا نطبق للوا دي ماي ونطبقها بالصحيح اول حاجه ساعه il faut représenter le sens conventionnel du courant électrique. Donc le courant électrique, comment il circule dans ce circuit? Le positif, le négatif. Mais le positif et le négatif. Voilà. Très bien. Et ben, je dois représenter les tensions au bord de chaque dipôle avec des flèches. Ben, en respectant bien sûr la convention récepteur-générateur. شو معناها لا كونفونسيون ريسبتور جينيراتور؟ معناها اذا كان عندي ديبول جينيراتور لازم التونسيون والانتنسيتي يكونوا في الميم سونس هكا ولا لا؟ وي فوالا الكونفونسيون هكا تتسمى لا كونفونسيون ريسبتور جينيراتور دونك هذه سي يو بي ان سي كلير؟ وي هو قولي كلهم هذوما ثلاثه دي ريسبتور دونك اذا كان عندي ان ديبول ريسبتور التونسيون au borne d'un dépôt récepteur. Le sens d'intensité. Voilà. Donc, c'est la tension UPA. C'est clair? Oui. وهذه c'est la tension UBA. UAB. وهذه c'est la tension UBN UBN. يعطيك الصحة. لهنا comment je vais écrire? Oui. مسيو بالنسبة هي هذيك مسيو التونسيون بوزيتيف نجمو نقولوا يو ا بي جوست نحن وي تنجم اي فوالا لازم معناها احنا علاش رسمناها هكا في عكس السونس باش تكون التونسيون تاعنا بوزيتيف اذا كان باش تقلب انت الفلاش باش تكون عندك تونسيون نيجاتيف داكور نو مسيو هي تقصد على التسمية يو ا بي ولا يو بي ا هذه في الكام تاعنا توا سي يو انا ا هو بي ديما راس الفلاش اللي نبدو به فوالا انت الحرف الاولاني هذا كوانسيد افيك لا فلاش وي الفلاش هذا كوانسيد افيك لا بروميير ليتر داكور بيان هيا الاولاد لهنا بون مانيش باش جو في انونسي لا لوا دي ماي كيما بتاع البروميير اني نحن اون فا افونسي ان بتي بو نو احنا اون فا معناها بشويه بشويه باش نتحصلوا عليها اللوا دي ماي شكون يعطيني الفكره كومون جو في اكري لا لوا دي ماي La somme des tensions égale à 0. مانيش باش نكتبها ديريكت هاو كيفاش باش نكتب ريغاردي الاولاد باش نكتب او بي بي ايغال 0 اسكو جي لو دروا بوان واحده لا تونسيون اي نول وي ومن بعد كيما باش نعمل كيما في المات بالضبط بعد باش نعمل كيما في المات بالضبط جو في انتركالاسيون يعطيك الصحه دونك هنا جو في انتركالي باغ اكزومبل لو بوان ا باغ اكزومبل تولي عندي او بي ا بلس UAB égale à 0 من بعد après EB EBB او بي ا عندي من هاي بي ا عندي من شفتها تو نجي لليو ا بي هذه دونك يو بي ا بلس يو ا بي جانتركال كوا لو بوين بي هكا ولا دونك تولي عندي يو ا بي plus UB يو بي بي هكا ولا بي بي est égal à 0 من بعد جانتركال لهنا هاكا تو عندي اليو بي ا وعندي اليو ا بي تو جانتركال لهنا تولي عندي اليو بي ا بلس يو ا بي بلس يو بي ان بلس يو ان بي ايجال à 0 داكور سي كلير الاولاد وي باهي وي هذه هي لا لوا وي دي ماي سي كلير مي توا اذا كان انا نصور الماي توا نصورها الماي كوم سا اي جوريونت لا ماي
نعمل لها اورينتاسيون. السونس نتاع الماي اذا كان يبدا هو بيدو السونس نتاع التونسيون هذيك اي نوتي بوزيتيفمون، فهمتني؟ واذا كان العكس اي نوتي نيجاتيفمون، فهمتني؟ هاي ريغاردي هذه يو بي ان قل بيان. هاي لهنا نقلب السونس باش ما ترسليش نبدل لي سيني الكل هذوما. هاي ترى اعطيني تو في اللي ديبول ريسبتور اللي هما هذوما اللي ديبول ريسبتور لي تونسيون تاع لي ديبول ريسبتور. عندي او بي ان مع السونس ولا لا على الماي؟ التونسيون هذه مع السونس نتاع الماي ولا؟ فوالا. دونك الاولاد ركزوا في التونسيون، مش ما نحكيش على الانتونسيتي، لا تونسيون. هاي التونسيون ماشي هكا والماي ماشي هكا، معناها ميم سونس، دونك خليها بوزيتيف هكا ولا؟ تبقى هكا معناها اون سيني بوزيتيف. تو او ا بي هاي مع الماي تونسيون ماشي هكا والسونس نتاع الماي ماشي هكا، دونك نخليها بوزيتيف او ا بي. و او بي ا كيف هكا ولا لا؟ او بي ان نيجاتيف. او بي ان هذيا نلقاها نيجاتيف، دونك شنو باش نبدل لهنا في الماي في الوادي ماي؟ نخليها هذوكم او بي ا بلس او ا بي بلس او بي ان او بي ا موان بلس يقال زيرو هكا ولا؟ موان بي ان بي ان باهي الاولاد فماش ديفيرونس ما بين هذه وهذه، ما بين الاولانيه والثانيه فماش ديفيرونس. ما فما حتى ديفيرونس على خاطر الموا ديفيرونس، خاطر الموا اي بي ان هي بيدها البلس اي ان بي. سي كلير؟ Oui. Voilà. Donc, est-ce qu'il y a des questions avant de passer? Non. Très bien. loi d'Ohm, ouais. نبداو بالريزيستور. نبداو بالريزيستور. Bon, la caractéristique intensité tension d'un résisteur U en volts en fonction de I en ampères. كيفاش تكون la caractéristique? C'est une droite qui passe par l'origine. Donc c'est une droite linéaire qui passe par l'origine. إذا كان نحب نكتب l'équation de la droite تكتب U égale à A fois I. C'est une fonction linéaire. والA هذه شيء اسمها الA. الpente. C'est la pente. Très bien. باهي الأولاد لهنا est-ce que vous avez une idée على الرول نتاع البونت في الدروات؟ ناخذ دو بوا اي اون في لا ديفيرونس. لا مش لو كالكول. مثلا انا نجم نتصور دروات اخرى هيك كي باس بار لوريجين، شفتها؟ اي شنو هي الفرق ما بين الدروات الاولى والدروات الثانيه؟ مش نفس البونت. يعطيك الصحه مش نفس البونت. باهي اذا كان انا عندي بقى باش نزيد نسهل لك شويه، اذا كان باش نصور دروات هكا قريبه برشا من لاكس ديزابسيس ودروات اخرى قريبه من لاكس ديزوردوني كوم سا البونت تتبدل من الكور بالكور. معناها اوترومون دي كومون ال فاري لا بونت، كومون ال فاري. معناها اذا كان نقرب انا من لاكس ديزوردوني لا بونت est-ce qu'elle augmente ou elle diminue? Elle augmente. Avec ça. Lorsque je vais se rapprocher de l'axe des abscisses لهنا la pente elle diminue. علاش انا نقول في الكلام هذايا؟ على خاطر كي تبدا عندك انت مثلا في اكزرسيس وعندك دو دروات كوم سا من اللور نتاعهم تعرف انا اللي عندها البونت الكبيره، فهمتوني الاولاد؟ وي فوالا. معناها اذا كان انت عندك دو دروات 1 و 2 انا اللي عندها البونت الكبيره الان اللي عندها البونت. فهمتوني توا؟ وي بيان. نرجعوا توا الموضوع نتاعنا. سي كوا لا لوا دوم او بورن دان ريزيستور؟ معناها اذا كان عندي ريزيستور لهنا soumis entre ces bornes une tension U comme ça et parcouru par une intensité I. Quelle est la relation qui relie les trois paramètres U, R et I? U égale à R fois I. يعطيكم الصحة. U égale à R fois I. وهذه هي la loi d'Ohm au borne d'un résistor. الار بالاوم والاي بالامبير الاي هذه بالامبير، الار en ohm والاو bien sûr en volt. D'accord? بالفولت. Bien. Très bien. باهي لهنا avant de passer قريتوا في الدوزيام اني كان ريزيستانس ايكيفالونت هكا ولا؟
نتذكرهم شويه نجموا نعملوا اسوسياسيون تاع دي ريزيستور معناها. اذا كان عندي دونك دو ريزيستور en série R1 et R2. Donc, هذوما زوج sont équivalentes à une seule résistance équivalente R équivalente. Comment je calcule R équivalente dans ce cas? Donc R1 plus R2. R1 plus R2. R1 plus R2. D'accord. وإذا كان نحبهم نشوفهم جرافيكمون هاي الولاد تو باش تطبقوا لي الكلام اللي كنت نحكي فيه انا توا على لي بونت. باش نصور لك انا الدروات هذيا باغ اكزومبل، باش نصور لك زاد الدروات هذه ونخلي الدروات الحمراء ونقول لك هذه راهي R1. تنجمش تقول لي انا هي لا ريستونس ايكيفالونت في الثلاثه هذو. حمراء يعطيك الصحه خاطر هي اللي عندها اذا الار ايكيفالون هي لا سوم دي دو معناها باش تكون سوبيريور ا R1 et R2 هكا ولا معناها هذه هي ار ايكيفالونت وهذه هي R2. سي كلير؟ بيان. اذا كان توا عندي دو ريزيستور اون ديريفاسيون comme ça. R1 fois R2 sur R1 plus R2. Voilà. montage عندي R2 معناها هذوما sont équivalentes aussi à une résistance équivalente. Mais كيفاش نعمل الكالكول نتاعها؟ R1 fois R2 sur R1 plus R2. تعطيني la relation la plus simple. Donc 1 sur R équivalente هي 1 sur R1 plus 1 sur R2. C'est clair? Oui. Bien. Donc إذا كان توا أنا كيف لهنا نعطيك دو دروات باش نعطيك دو دروات كيما هكا باغ اكزومبل. نقول لك راهي هذه R2 انا هي لا ريستونس ايكيفالونت ما بين الاولى هذه والثانيه هذه. الثانيه يعطيك الصحه. لا ريستونس ايكيفالونت وقت اللي تبدا عندك مونتاج اون ديريفاسيون لازم تكون بلو فيبل كو R1 et R2. سي كلير؟ معناها هذه هي لا ريستونس ايكيفالونت وهذه هي R1. سي كلير؟ Oui, monsieur. Voilà. نمشيو توا للموتور. الموتور سي ان ريسبتور. Il est comment? Passif. لا عاد اكتيف. Actif. باهي علاش سي ان ريسبتور؟ علاش سميناه اكتيف؟ خاطر الانرجي اللي تقبلها الكل ما يحولهاش جوست اون سول انرجي تيرميك. يعطيك الصح. معناها اذا كان سو موتور il reçoit une énergie thermique il va se énergie électrique il va se transformer cette énergie électrique reçue en deux formes d'énergie. Énergie thermique ou mécanique. Sous forme de chaleur et énergie mécanique. Oui. Avec علاش donc يتسمى récepteur actif. مش كيما الريزيستور l'énergie reçue كلها est intégralement transformée en énergie thermique 100%. D'accord? ما هي هنا تقسم تكون لهنا par exemple 90% ولهنا 10%. C'est clair? Les pourcentages هذوما مهمين برشا الولاد راه. Supposons par exemple l'énergie thermique est égale à 50% ou l'énergie mécanique est égale à 50%. Est-ce que c'est un bon moteur? Non, c'est pas un bon moteur. Le bon moteur هو اللي ما يسخنش برشا اللي البورسنتاج نتاع الانرجي تيرميك تكون صغيره. داكوردو؟ نحن حاجتنا بالموتور باش يدور مش باش يعطينا الشالور. سي كلير؟ Oui. Très bien. احنا توا حاجتنا باللوا دوم. كيف nous avons recours à la caractéristique intensité tension d'un moteur. هذه دروات باش تجي افين. كيفاش باش تكون الدروات؟ يعطيك الصحه une droite affine. Voilà. Donc c'est la caractéristique قلنا intensité tension. كيفاش باش تكون دروات؟ باش تكون دروات كيما هكا. une droite affine. Donc عندنا ordonnée à l'origine. اللي هي شنو يتسمى l'ordonnée à l'origine هذايا؟ B هذيك C'est E prime. C'est la force motrice. Non, contre-électromotrice. Contre-électromotrice. Et si je fais le calcul de la pente ici, je vais trouver la résistance interne du moteur. Donc la résistance interne n'est autre que la variation de la tension par rapport au courant. C'est la pente en fait. D'accord? Maintenant, comment elle s'écrit la loi d'Ohm au bord de ce moteur?
s'il est parcouru par une intensité électrique et soumis entre ses bords une tension électrique. R fois I plus E prime. R fois I. Sachant que le moteur est caractérisé par une force contre-électromotrice E' et une résistance interne R'. Hein. Voilà. Donc, la loi dans ce cas s'écrit comme R égale fois E' plus R' fois I. Voilà. Donc, c'est la loi d'Ohm aux bornes d'un récepteur actif. C'est clair? Oui. Bien. نمشيو توا للبيل un générateur. Kif. La caractéristique intensité tension, U en volts, voilà, I en ampères. Une droite affine décroissante. Donc, l'ordonnée à l'origine, c'est quoi? C'est la force électromotrice. وقلنا تفهمنا في الفورس électromotrice هذه شنو هي الرول نتاعها هكا ولا؟ Oui. Voilà. وإذا كان تعمل البونت باش تلقى la résistance interne de la pile. Mais faites attention là, il faut mettre la valeur absolue. Absolue. على خاطر ما فماش une résistance négative هكا ولا؟ Oui. Voilà, donc la loi d'Ohm maintenant, la loi d'Ohm aux bornes de ce générateur s'écrit E moins R fois I. Moins R. Moins R fois I. Le signe moins là pour dire que cette droite est Décroissante. Regardez comme ça. Voilà donc, chers élèves, est-ce qu'il y a des questions à ce niveau-là? Non. Voilà. On passe maintenant au courant alternatif. Donc, انتم في الباك باش تخدموا برشا بالكورون الترناتيف. مسيو يخي قبل الكورون الترناتيف مش عندنا لوا اخر اللي هو لوا دو بويي. ما تستحقوش في الباك، ما تستحقوا. احنا قلنا باش نقراو كان الحاجات اللي تستحقهم في الباك، فهمتني؟ اوكي. لهنا Alors, regardez, on va utiliser une pile. Si on va brancher cette pile, qu'est-ce qu'on va observer? La tension au bord de cette pile, elle est comment? Si on va décrire la tension courant continu. Courbe continue. وإذا كان نعكسوا لي بورن، donc تبقى tension continue. Mais إذا كان عكسنا لي بورن وصفوه بات اللوطة هكا pour dire quoi en fait? Pour dire que la tension c'est une grandeur algébrique، معناتها تنجم تاخذ des valeurs positives et des valeurs négatives. هذه c'est la tension au bord de la pile. Donc c'est une tension continue. Je parle d'une tension continue. معناها elle garde la même valeur au cours du temps. شفت على السيلو هذا ما هو c'est un oscilloscope ولا؟ Oui. L'axe des ordonnées هذا نتاع l'oscilloscope هو l'axe نتاع les tensions. نقراو عليه les tensions. فهمتني؟ والاكس اوريزونتال هذا الاكس دي زابسيس هو الاكس نتاع الطون هكا ولا؟ فوالا. دونك تلاحظ ان لي تونسيون هذيا ne varie pas au cours du temps. Elle garde une valeur constante. Donc c'est une tension continue. Mais regardez ici, si je vais utiliser un GBF, شوفوا في GBF لهنا الاولاد. لهنا بدلت التيب نتاع الجينيراتور، ما عادش نخدم بي، وليت خدمت بان اوتر جينيراتور كي سابيل جينيراتور باس فريكونس، ونحب نشوف لا تونسيون ديليفري بار سو تيب دو جينيراتور. نشوف. Regardez. C'est un courant alternatif. Alternatif, sinusoïdal. علاش alternatif؟ علاش؟ قبل alternatif. Il varie au cours de temps. عندها variable. Voilà. شفت التونسيون هذيا ne conserve pas la même valeur. Donc, elle a des valeurs qui sont variables au cours du temps. D'accord? Donc, c'est une valeur, c'est une tension plutôt variable et le courant délivré par ce type de générateur, c'est un courant alternatif. D'accord? Oui, monsieur. Par quoi il est caractérisé le courant alternatif? Par une amplitude, par exemple. La période. La période. Il est caractérisé aussi par des fréquences. Attends, je vous mets la période, je vous mets l'amplitude. D'accord? Ou l'amplitude. Je suis en train de varier la fréquence. Oui, monsieur. Là, je suis en train de varier l'amplitude. D'accord? Voilà. نعطيكم حتى اساس براتيك اش معناها امبليتود في الفيزيك، وين نستعملوها مثلا الامبليتود في الفيزيك. مثلا انت مثلا ما نعرفش انا
البورتابل نتاعك اش معناها تنقص وتزيد في الفوليوم؟ اوترومون ديرك قاعد تزيد وتنقص في الامبليتود نتاع السينيال، فهمتني؟ معناها كي نقصوا احنا هكا في الامبليتود عباره في التليفون قاعدين نقصوا في الفوليوم نتاع التليفون، فهمتني؟ وكي نزيدوا في الامبليتود عباره قاعدين نزيدوا في الفوليوم نتاع التليفون، فهمتني؟ وي معناها هذه لامبورطونس براتيك تاع الامبليتود مثلا. نرجعوا توا للدرس نتاعنا. سي كوا دونك ان كورون التيرناتيف؟ Donc, on appelle une tension variable toute tension dont la valeur ne reste pas constante au cours du temps. Une tension variable est symbolisée par une lettre minuscule U de T ou tout simplement U. معناها comment on va faire la distinction entre une tension continue minuscule et majuscule. يعطيك الصح. Une tension continue, une tension variable. باللي نوتاسيون. Donc faites attention زاد مثلا اذا كنت تبدا تخدم في اكزرسيس ولا حاجه، اذا كان عندك تونسيون كونتينيو تحطها ماجيسكول كوم سا، واذا كان عندك تخدم تونسيون فاريابل راهي اون فونكسيون دو طون مينيسكول، والا تكتبها هكا تو سامبلومون مينيسكول. داكور؟ سي كلير؟ Oui. Bien, on passe. Tension périodique. ناخذ السيتواسيون هذه. قال لك شوف vérifier qu'il y a un motif élémentaire qui se reproduit de lui-même pendant des intervalles de temps égaux. قال لك فما فورم في لي تونسيون هذوما قاعده تتعاود هي بيدها. لو جع لهم لي فورم هذوكم ترى. اليزي الولاد. فورم كاري وتريونغولير لا هو هنا على الموتيف اليمونتير. عاملين الوين؟ لا فما قال لك فما فورم قاعده تتعاود في السينيال. نعطيك مثلا نعطيك مثال الاولاني يعني ناخذ هذه مثلا تبدا من هنا من الماكسيموم. شوف اسكو الفورم هذه برك قاعده تعاود؟ نو. باهي اسكو الفورم هذه نرجعوا وين؟ لا كي نرجعوا في نفس البوان. يعطيك الصح كي نرجعوا لنفس البوان. دونك الفورم هذه هي اللي قاعده تتعاود. شفتها؟ فوالا سي لا بيريود. دونك هذاك الشخص معناها موتيف اليمونتير. نجيو للسينيال اللي من بعده. انا هو الفورم اللي قاعده تتعاود مش هذه ولا ماهيش هذه نورمالمون؟ نو لازمنا نرجعوا لنفس البوان. دونك هذا هو الموتيف اللي قاعد يتعاود هكا ولا؟ بيان. ولا هنا هذه هكا وهذه هكا لهنا حتى لهنا. داكور فوالا. وهذا بون هذه تسمى تونسيون سينوزويدال، هذه تونسيون تريونغولير، هذه تونسيون كاري، وهذه تتسمى تونسيون اون دون دو سي. اون دون دو سي مع كاسنان المنشار معناه، فهمتني؟ دونك هنا شنو هو الموتيف اللي قاعد يتعاود لهنا؟ كل دو كارو. يعطيك الصح. فوالا تري بيان. باهي ركز لي تو على هذه ليكزومبل الاخراني. باهي ما قلنا الموتيف هذا هو اللي قاعد يتعاود. اسكو توا قاعد يتعاود في نفس الدوغي والا لا؟ توا لهنا من هنا لهنا قداش عندي من دوغي من كارو بليتو؟ دو كارو. باهي والموتيف هذا اللي هو بيدو هذا يتعاود في قداش من دو كارو. معناها اذا كان نفس الموتيف قاعد يتعاود في نفس البيريود في نفس البيريود تومبوريل نقولوا راهو الموتيف هذاك شنو هو اسمه الموتيف هذا يولي سي لا بيريود تو سامبلومون بيريوديك. نو نحكي على الموتيف يولي اسمه بيريود. فهمتني؟ نعاود اذا كان الموتيف هذاك قاعد يتعاود في نفس البيريود تومبوريل داكور دونك الموتيف هذاك يتسمى بيريود. سي كلير؟ ينجم يكون عندك انت موتيف يتعاود هو بيدو لكن يتعاود ما هو قاعد يتعاود في نفس البيريود. مثلا ريغاردي ايسي ريغاردي مثلا نقولوا عندنا هذه ريغاردي شفت هكا نفس الموتيف مش نفس الموتيف قاعد يتعاود لكن ماهوش قاعد يتعاود في نفس البيريود. شفت البيريود هذه اكبر من البيريود هذه، البيريود هذه اكبر من البيريود هذه. فهمتني؟ اسكو اذا كان هذا سي ان سينيال الكتريك اسكو سي ان سينيال بيريوديك؟ نو ماهوش بيريوديك. كلير؟ باهي توا اون ديفيني quelques notions.
Donc, cette durée qui reste constante, même si on reprend la mesure en choisissant d'autres positions, les retours à la même position sont donc périodiques et la tension est dite périodique. Donc, c'est quoi une tension périodique? Une tension périodique est une tension variable qui reprend les mêmes valeurs à un intervalle de temps régulier. معناها في نفس les périodes temporelles, في نفس les durées temporelles, d'accord? Oui, monsieur. باهي تو واش معناها une période؟ البريود قلنا هذاك الموتيف اللي يتعاود لو موتيف qui se répète, d'accord? هذيك هي البريود. Donc on appelle période T la plus petite durée au bout de laquelle la tension se reproduit identique à elle-même. Dans le système international, la période se mesure en secondes. D'accord? معناها كي نرجع لك أنا لهنا هذه شنو تسموها؟ Une période T. D'accord? وهذه c'est une période T. وهذه c'est une période. Voilà. ولهنا من هنا لهنا c'est une période. D'accord? وهل les signaux هذوما الكل ولا les signaux هذوما الكل ce sont des tensions périodiques. نجيو توا لولاد الفريكونس. اش معناها فريكونس؟ ما نحبش انا نعطيك الديفينيسيون ديريكتومون، نحبك تطلعها من السيتوياسيون هذه لا ديفينيسيون دو لا فريكونس. اش قالنا في السيتوياسيون؟ compter le nombre de périodes pendant une seconde pour chaque cas. معناش ما قال قداش عندي من بيريود في 1 سكوند في اللي كا هذوم. اي نبداو بالكا الاولاني من هنا لهنا مش عندي بيريود. Deux périodes on a. Deux périodes. بيريود معناها في 1 سكوند قداش عندي من بيريود؟ معناها في البريمير كان عندي دو بيريود هكا ولا؟ Oui. باهي نمشي للدوزيام كا قداش عندي من بيريود؟ من هنا لهنا بيريود 4 périodes. 2 3 4 فوالا. في الدوزيام كان عندي 4 بيريود. ترى نحسبوا هذه 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 هكا ولا؟ 13. فوالا معناها في البريمير كا عندي 2 بيريود بار سكوند في 1 سكوند معناها اون 1 سكوند. دوزيام كا 4 بيريود اون 1 سكوند. وتروازيام كا عندي 13 بيريود اون 1 سكوند. معناها si je vais définir la fréquence, qu'est-ce que je vais dire? يعطيني توا la définition. Nombre de périodes. Nombre de périodes par seconde. يعطيك الصح. C'est le nombre de périodes. يعطيك الصح. أنا هو السينيال اللي عنده الفريكونس الكبيرة. الأول ولا الثاني ولا الثالث؟ الأخرين. فوالا. هذا عنده la fréquence la plus importante. على خاطر عنده beaucoup de périodes en 1 seconde. C'est clair? Oui. Voilà, donc la fréquence n d'une tension périodique est égale au nombre de périodes accomplies pendant un intervalle de temps d'1 seconde. L'unité de la fréquence dans le système international est le Hertz, symbolisé par grand H petit z. D'accord? Entre la période T et la fréquence n, comment je vais relier ces deux grandeurs? T égale à 1 sur n. N égale à 1 sur n. Ou T est égal à 1 sur n. Donc n en hertz ou T en secondes. Clair? Oui. Voilà. Bon, هذا الولاد شنو معناها j'ai essayé de معناها باش نلم لكم tout ce qui vous avez besoin بالنسبه للبروغرام تاع الباك. فهمتني؟ دونك هذوما لي زانفورماسيون اسونسييل اللي تستحقوهم pour élaborer pour traiter le programme du bac. نعملوا des applications. Oui, monsieur. نعملوا des applications. نبداو بالابليكاسيون هذه الاولانيه. نورمالمون تشوفوا في البارتاج. Oui. بيان. ايش قال لي لهنا؟ application les lois des mailles, les lois des nœuds, les résistances équivalentes, etc. On donne des résistances. R1 est égal à R2 est égal à R3 est égal à R4 est égal à 10 ohms. Ou R5 est égal à 5 ohms. On considère le circuit électrique ci-dessous, le circuit هذايا.
قال donner l'expression de la résistance R0 équivalente entre E et F en fonction de R3 et R4. Calculer sa valeur. قال لك ما بين ال E وال F وين؟ هذه ولا؟ شوفوا مسيو الار ايكيفالونت ما بين الاو والاف. يعطيك الصح. قال لك juste calculer R0 هو سماها لك R0 c'est la résistance équivalente entre E et F. ايش عندي entre E et F؟ عندي deux résisteurs en dérivation. هكا ولا؟ Oui. C'est très simple donc. Oui. Exercice 1. R0 La question égale. numéro 1. نبدا 1 sur R0 ما خاطر قلنا c'est un montage en dérivation ici. Donc 1 sur R0 est égal à 1 sur R3 plus 1 sur 1 sur R4. لهنا شتولي 1 sur R0 est égal à quoi? R3 plus R4 divisé par R3 fois R4. fois R4. ما ننساش هنا نعملوا l'inverse. Donc R0 شتولي لي R3 fois R4 divisé par R3 plus R4. R4. Et juste l'année, je fais le calcul. Donc R0 égale à quoi? R3 هاي قداش؟ 10 ولا؟ والR4 10 معناها 10 au carré. Divisé par R3 plus R4 معناها 20 هكا ولا؟ معناها 100 على 20. Donc R0 est égal à 5 ohms. متفاهمين الأولاد؟ Oui. متفاهمين. Oui. Maintenant, deuxièmement, déterminer la résistance RP équivalente entre C et D. شوف البورسيون هذيا والبورسيون هذه. سي كلير؟ توا هذه تفهمنا فيها اللي هي R0 هكا ولا؟ دونك ولات لي R0 elle est en série avec R5 هكا ولا؟ Oui. R0 en série avec R5 والR0 والR5 en dérivation مع R2 هكا ولا؟ معناها سي جو في سامبليفيي انا الشيما هنا ما بين السي والدي باش تولي عباره عندي هكا. شوف عندي R0 كوم سا وعندي R5 كوم سا هذوما زوز اون ديريفاسيون مع R2. R2 فوالا. انا بور سامبليفيي خلينا نحسب هذوما الزوز مع بعضهم نسميها مثلا R0 بريم يا سيدي. هاي دونك الR0 بريم هي شنو؟ هي الR0 بلس R5. يعطيك الصح. باهي دونك monsieur علاش اون ديريفاسيون؟ هذوما خاطر فما كورون كي سو ديريف لهنا. اذا كان عندك كورون لهنا هاكا يسو ديريف. اذا كان الكورون لهنا عندك نو لهنا باش يولي عندك اي بريم لهنا وعندك ان اوتر كورون لهنا. سي كلير؟ قسم الكورون لهنا معناها فما ديريفاسيون. فهمتني؟ وي فوالا. اليزي دونك كيفاش يولي السيركوي هذايا تو؟ باش يولي هكا. ريغاردي باش يولي R0 بريم مع الار 2 هكا ولا في البورسيون سي دي. توا نجم نكالكل الار بي. الار بي هي ليكيفالونت نتاع هذوما. دونك 1 سور ار بي ايكال ا كوا 1 سور R0 بريم بلس 1 سور R2. سي كلير؟ وي. باهي كيف نفس الخدمه. دونك 1 سور ار بي est égal R0 prime plus R2 sur R0 prime fois R2. وما ننساش l'inverse. RP égale à quoi? R0 prime fois R2 sur R0 prime plus R2. نعوض توا كال R0 prime نعوضها توا. باش نعوض بال R0 plus R5 هكا ولا؟ R0 plus R5 fois R2 divisé par R0 plus R5 plus R2 et je fais le calcul. R0 ما لقيناها 5 ولا؟ Donc 5 plus 5 je pense R5 R5 هي 5 ohms. Donc 5 plus 5 ونضربهم في 10. R2 هي 10 divisé par R0 c'est 5 plus 5 plus 10. Allez-y. Donc 5 plus 5 ça fait 10. 10 fois 10 ça fait 100. 100 divisé par 20. Donc, le RP Z égale à 5 ohms. Voilà. C'est clair, l'OLED? Oui. Voilà. Ben, tu déterminer l'intensité I du courant électrique débité par le générateur. La question, c'est de déterminer l'I. C'est quoi? Est égal à quoi? Allez, quelle est l'idée? Une fois 10 volts. Hey? ونعرفوا الار 1 قد ايه. هاي
يعني نجموا نطلعوا الاي بالابليكاسيون تاع الوادو. هاي وما تنساش اللي عندك حاجه اخرى لهنا السيركوي راهي ما تحبسش ما بين الجينيراتور والريزيستونس هكا. دونك انت ما عندكش الحق لهنا تقول لي انت الاو تيغال ار فوا اي باش تخدم بهذه هكا ولا؟ اي فات اتونسيون لهنا ريت التونسيون هذيا تاع الوادو لازم تكون التونسيون او بورن دو ار 1. سي لا تونسيون او بورن دو ار 1 ماهيش نابورت كيل تونسيون في السيركوي فهمتني؟ اوكي. Voilà. Donc, pour déterminer I, donc il faut simplifier le schéma tout simplement. وعلاش طلب منا الار بي هذايا pour simplifier le schéma. يجي خنسامبليفيو الشيما هذايا. دونك شو اللي كيفاش يتصور يولي يتصور هكا tout simplement. عندي الار 1 مربوطه بشنيا؟ البورسيون سي دي هذه كلها سميها لك شنو هو؟ ار بي. يعطيك الصحه. دونك فوالا دونك البورسيون هذه السي دي كلها هي ار بي. هاكا ولا سامبل السيركوي. دونك لهنا هذه اي هذه قال لك راهي او هذه نسميها باغ اكزومبل او 1 والكورون ما باش يولي هكا يكمل وهذه نسميها باغ اكزومبل او بي جابليك كوا لا لوا لا لوا دي ماي لوا دي ماي كاسكو فا دوني U égale à U1 plus UP. Très bien. Donc, troisièmement, le U moins U1 moins UP est égal à 0. بلا remarque لهنا الأولاد كي باش تكتب اللوا دي ماي الليني هذايا سي ايسونسيال راهو لازم لا سوم الجبريك تيغال 0. فما شكون يكتب اللوا دي ماي ويكتبها ديريكت ينساها الليني هذه يكتب U تيغال U1 بلس UP. راهي هذه فات اتونسيون ماهيش لوا دي ماي هذه سي اون اوتر لوا كي سابيل لا لوا داديتيفيتي دي تونسيون. فهمتوا الأولاد؟ اوكي. معناها الليني هذه امبورطونت باش تكتبها لازم تتعدى بها. هي من بعد توا ما يصيرش نكتبها او تيغال كوا او 1 بلس او بي. باه او 1 هي شنو؟ ار 1 اي ولا والاو بي ار بي فوا اي فوا اي. دونك جو مي اي اون فاكتور تبقى لي R1 plus RP. Alors, I est égal à quoi? U sur R1 sur RP. Voilà. Le U, c'est 10 volts. Le R1 est égal à combien? 10 plus RP. قداش عملنا الكالكول بتاع RP? 5, je pense. 5. 10 sur 15. تبقى 0,6 ampères. C'est clair? Oui. Voilà. هذه الاي شوف اش قال لك توا ديتيرميني اي بريم هذه. هاي اسكو فوز افي اون ايدي؟ راه اعطيني الفكره اللي باش ننطلق منها. نخدم في الماي هذه. اون فا شيرشي الاي في السي دي معناتها في الار 2. عادوا طبقوا الوا دو ماي. لوا دي نو باهي لوا دي نو عندي اي تيغال اي بريم وهذه نعرفهاش انا. لا ما نعرفهاش. اذا نلوجوا على الاي في البرانش سي دي. بون هي راهو بعد البرانش سي دي باش تتقسم الاي بريم و نوتر انتنسيتي. ماش قولك نخدم في الماي هذه هكا ولا؟ نخدم في الماي هذه هكا ولا؟ الماي هذه كيفاش نجم نعمل لها سامبليفيكاسيون هذه معناها البرونش اوترومون دي البرونش سي دي. البرونش سي دي ما وانا عندي هك هذه شنو يسمي هذه هو هذه مش ار 0 وهذه سي كوا ار 2 هاي قاعد نصور فيها تو ار 2 وهذه شنو هي ار 5 هكا ولا ار 5 يعطيك الصحه ار 5. وهنا عندي السي ولهنا عندي الدي وفما كورون اي جاي لهنا وهذا دونك الكورون اي بريم. دونك هذا شنو هي الكورون هذا ماله اذا كان هذا اي بريم؟ اي سكون نو ما عنديش الحق نسمي كيما نحب راه نسمي اون فونكسيون دي بارامتر ما نسميها اي موا اي بريم هكا ولا نجم نسميها اي موا اي بريم هكا ولا فوالا. هاي تو باش نطبق تو اللوا دي ماي في البورسيون هذه اليزي.
دونك نصور لي طونسيون. هذه هي لا طونسيون U0 وهذه هي لا طونسيون مثلا نسميها U5 relative à R5 وهذه نسميها la tension U2 relative à R2 et j'applique la loi d'Imai tout simplement. Allez-y. Hein. Donc, loi d'Imai. U0 moins U2 moins U5 égale 0. U2 plus U0 plus U5 est égal à 0. إذا كان لقيت دي تونسيون كلهم هكا بوزيتيف أعرف راهو الماي هذيك فيها كان دي ريسبتور فهمتني؟ Ok. B. U2 est égal à quoi? Est égal à R2 facteur. شنو هي التونسيون qui passe par R2? I moins I prime. هكا ولا؟ يعطيك الصح. B plus U0. U0 شنو هي فيه؟ R0 fois I prime. هكا ولا؟ B. وال U5 c'est R5 fois I prime aussi خاطر ال I prime باش تكمل هكا ولا؟ تتعدى بال R5. C'est clair? Oui. Est égal à 0. انا على شنو نلوج على الاي بريم سي كلير ننشر لهنا تولي ار 2 فوا اي موان ار 2 فوا اي بريم بلس ار 0 فوا اي بريم بلس ار 5 فوا اي بريم est égal à 0 c'est clair اي بريم en facteur مسيو ben oui شي بربي مسيرش تعاود لي الكونيكسيون قصت علي به وين وصلنا نحن في هذه الوا دو ماي الاخرين به ميرسي باهي الاولاد هنا فما سينيموا راهو باهي الواد ما نرجعوا قلنا نحن ريت البورسيون هذه الماء البورسيون من السيركوي هذه سي دي باش نعملوا لها سامبليفيكاسيون الار 3 والار 4 قلنا سي ار 0 اون فيت هكا ولا وي ار 0 وهنا عندي ار 5 نورمالمون تجي موان اي 2 اي فوالا فما سينيموا ولهنا ار 5 ولهنا ار 2 فوالا هذاك اش عملنا نحن لهنا صورنا لو كورون كيفاش يسيركول في البورسيون هذيك قلنا الاي لهنا يتقسم في البوان هذيا يولي اي بريم ولهنا يولي اي موان اي بريم اللي يتعدى من الار 2 دونك هذه الاي لهنا تقسمت دونك لانتونسيتي اي ولات هنا اي بريم ولهنا اي موان اي بريم هذاك اش عملنا دونك صورنا لي طونسيون حطينا الماي دونك لهنا نسينا فما سينيموا وين تراه سينيموا في الاي 2 في الاي 2 في الاي 2 دونك هنا فما سينيموا على خاطر السونس نتاع الماي لهنا عكس السونس نتاع الاي 2 شفت سي كلير وي بيان هاي نواصلوا الديفلوبمون تاعنا دونك قلنا سي موان ار اي 2 ولهنا تولي بلوس ها بلوس فوالا هاي نحط الاي بريم الكل نحطهم مع بعضهم اون فاكتور اي بريم فاكتور دو ار 2 بلس ار 0 بلس ار 0 بلس ار 5 اي تيغال ما موان ار 2 فوا اي تمشي من جهه الاخرى تولي ار 2 فوا اي هكا ولا وي نخرج تو الاي بريم اي بريم ايكال ا كوا R2 fois I sur R2 plus R0 plus R5 plus R0 plus R5 ونعمل الكالكول نتاعي هاي R2 est égal à quoi R2 c'est 10 10 multiplié par I الI اللي هي 0.6 هكا ولا oui والR 2 الR 2 10 والR 0 5 R5 5 معناها 10 plus 10 20 تعمل الكالكول قداش تلقى الاي بريم 0.3 امبير سي كلير وي تري بيان وي تري بيان بيان نواصلوا نواصلوا اش قال لي من بعد quelle valeur de tension R3 peut-on déterminer à l'aide du voltmètre branché au borne de R3 فيه شويه انتليجنس مش برشا قال لك الفولتمتر هذايا شنو هي التونسيون اللي باش يقيسها هذا وبورن دو ار 3 ساشون اللي انت طلعت الاي بري هاي وكي تهز عينيك الفوق شويه تلقى اللي ار 3 هي بيدها ار 4 مسيو مش ال في الانتونسيتي في الار 3 معناتها الاي بريم مش تولي الاي نتاع الار 3 الاي 3 هي الاي بريم سور 2 هاي صحيح كلامك هاي ومن بعد on a الار 3 دونك الاي 3 يقال ار 3 فوا اي بريم سور 2 يعطيك الصح انت كي تشوف لهنا الار 3 والار 4 تلقاهم كيف كيف هكا ولا لا؟ وي
معناها الكورون لهنا باش يتقسم دو لا ميم فاسون او مواتيي. معناها لهنا باش تولي اي بريم سور 2 ولهنا باش تولي اي بريم سور 2. سي كلير؟ وي. انت من بعد كي باش تطلع التونسيون هذيا تسميها مثلا او 3. او 3 سي كوا؟ جوست ابليكي لا لوا دوم هكا ولا؟ دونك او 3 ايكال ا كوا؟ سي ار 3 فوا اي بريم اي بريم سور 2. Voilà, عندي toutes les données. R3 est égal à 10. Et prime est égal à 0,3. معناها 0,3 sur 2, ça fait 0,15. 10 fois 0,15, قداش؟ 1,5. 1,5 volts. Voilà. C'est clair, الولاد؟ Oui. Monsieur, Oui. monsieur بلا مثلا كيقول لك R3 égale à 1 sur 4 R2 مثلا ها؟ كيفاش نجمو نخدموها؟ كيقول لك عاود لي كيسيون R3 est égal à quoi؟ R1 sur 4 R4 مثلا. باهي R3 عاود لي R3 égal à quoi؟ 1 sur 4 1 sur 4 R4. R4. باهي اسكو عندي انا R4 ولا؟ وي عندي. تو سامبلومون تمشي تعوض ما فما حتى مشكله لهنا. انت باش تطلع معناها نفس التونسيون او 3 هذيا. اي فوالا. باهي ساشون اللي لهنا التونسيون او 3 هي بيدها الاو 4 خاطر انت عندك دو ريزيستور اون ديريفاسيون فهمتني؟ الاو 3 هي بيدها الاو 4. سي كلير؟ فوالا. الوغ لهنا او 3 ايكال كوا؟ سي ار 3 فوا اي 3 خاطر لهنا الكورون ماهوش باش يتقسم دو لا ميم فاسون فهمتني؟ فوالا. ولهنا U4 est égal à R4 fois I4. C'est clair? Ben, R3 est égal à quoi? 1 sur 4, voilà, 1 sur 4 fois I3 qui est égal à quoi? R4 fois I4. هكا ولا؟ Tu simplifies par R4. تبقى لك relation ما بين I3 وال I4. معناها I3 est égal par exemple 4 I4. فهمتني؟ والاي 4 هي 1 سور 4 3 وترجع وتطبق كالعاده فهمتني؟ بويسك انت تحصلت على الريلاسيون هذه سي بون لو تور يجوي داكور؟ فهمتي. Voilà. Voilà donc, chers élèves, on a terminé cette séance. Est-ce qu'il y a des questions avant de fermer? Merci. Merci beaucoup. Aïchk, est-ce qu'il y a des questions? السيونس الجاية السيونس الجاية سيونس مهمة برشا. السيونس نتاع المرة الجاية باش نعملوا فيها الديريفي والبريميتيف. انتم ديجا في اول دروس نتاع الفيزيك ان شاء الله العام الجاي باش تبداو تخدموا بالديريفي والبريميتيف ديريكت فهمتني؟